ਬਹੁਤ ਹੀ ਅੱਛੀਆਂ ਸੋਚਾਂ ਦੇ ਮਾਲਿਕ ਸਾਡੇ ਬਹੁਤ ਹੀ ਉਚੇਚੇ ਪ੍ਰਾਣੇ ਜਨਾਬ ਹਾਜੀ ਲਤੀਫ ਤਿਫੂ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਫਖਰੇ ਸਰਗੋਦਾ ਸਟੇਜ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਉਣ ਭਰਪੂਰ ਤਾੜੀਆਂ ਜੀ। ਹਾਂਜੀ ਸਰ ਬਿਸਮਿਲ੍ਲਾ। اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم عزت من تشاء وذلت من تشاء ساجیاں چھوٹیاں دی بانی بھائی خدا بخش فرق صاحب عبد الرحمان مان صاحب جنہاں نے حکم دی تعمیر کر دیا جناب علی سن موقع ملیا ہے نیا توجہ دوستو ٹائم بڑا تھوڑا ہے کہ جدہ الف تے میم نو پیار ہویا اے او دا عرش تے فرشا خالی او دا عرش تے فرشا خالی آئے کون فیکون تکال دی گل اے ماری پہلے شک بوالی خود آپ نبوت دا تاج پوا کے دو جگ دا گلے والی او دے یار دا صدقہ کھانے آیا سیتی فوش ایک سوالی مہربانی دوستو عبد الرحمان مان صاحب کہ آ آلما والے عالم تیرے نو پیا نپ کے میں سادوارا کلیم صاحب ہو بھائی کلیم ہو فراز صاحب ہو اے بھائی سویرے کر ساتھ تھوڑے نیڑے آؤ ایک باری اے زیادتی ہے بھائی اگے جی ہے ٹوٹل بندے ہیں بھائی اے سویرے کر ساں بھائی کہ جدہ آلما والے عالم تیرے نو پیا نب کے میں سادھ بارا میرے سر تے پائیں تان چودائن میری مدد کرے سن بارا نکو ساوانا بھائی فرق صاحب نکو ساوانا ہاں سائیہ اللہ میں جس ویلے جدن پکارا تیبو شیخ ملنگا مولا دا آوینین خود سرکارا رجو کس ہے جو کو جاج حالات ہیں ٹیم بڑا تھوڑا ہے کہ کتے رہے نواق بلاوان دے قدہ ویڑے چپے نہیں گئیاں مہربانی نہ بری کتے رہے نواق بلاوان دے قدہ ویڑے چپے نہیں گئیاں ہکی چلی تے بے کے کھاونا لے اوے بے واقعیاں لے نہیں گئیاں موڑ خوشیاں گمیاں شیخ تھی بھو ہکی دوے دیاں رہے نہیں گئیاں موڑ سارے جیندیاں پتران دے ماما شودیاں سہے نہیں گئیاں دوستو آخری دوڑا کہ میرا سجن نیا ہے یاد تیری ویت رجوع کا صاحب شکا شلطو والے بات دے کہ میرا سجن نیا ہے یاد تیری ویت اکی اومن آج تائیں ستیاں فرق صاحب شاللہ مر ونجا امری لاندے موئے تیری یاد تو اومن گتیاں میں تی بو شیخ تو آڈا لکر میں تو سجن کڑاو نیت بھتیاں اوہ میرا دل آدھا تو سجن دے پیری میری کھل دیا ہوں میں جتیاں میرا دل آدھا تو مہربانی رہا میرا دل آدھا تو سجن دے پیری میری کھل دیا ہوں میں جتیاں تے اللہ پاک دے کور تو دریا کر اچھے بول فخر تو بول نہ بولے اچھے فخر تو مان صاحب بول نہ بولے کجی رچ دی پئیے برم دی چولتے تیبو شیخ نہ پھولنے پھولے سمجھائی بھائی کجی رچ دی پئیے برم دی چولتے تیبو شیخ نہ پھولنے پھولے او بان رات تے رٹھا لے کر انجے سجن پڑا نہیں اولے او تین ڈیٹ دیا اندر کنی دیا بے کے تو چبار مرندہ ڈھولے تین ڈیٹ دیا اندر کنی دیا تو چبار مرندہ ڈھولے تے گھت سجن مدھانی پانی میں نیا توجہ دوستو آخری دوڑا گھت سجن مدھانی پانی میں رکھ بانا مکھن دیا سے تیبو شکا خون ایر پتلے ہو گئے اکی دوئے دا قدر سا سے زکی صاحب پرا چھوڑ کبھی نکی تے کر ماضی آلے ڈھول کیا سے ایس دورے جو پیوان دے کاتے لے تو سجن ٹوڑے نہ کھا سے باز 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 کیا خوبصورت حضری بہت خوبصورت کلام جناب